20 رپيا. اڙي 20 رپيا ڇا جا، 25 رپيا ڏي. 25 رپيا ڇا جا بابا؟ اسين هوڏا پڙهي جي مهانگائي ڪري ڏي آ. ڪي عمران خان؟ نه ٻيو. مون نمبر ڏي آئون ڳالهايان. اڙي هل هوٽل هيٺ هل، تون موبائل ڇا جي لاء ٿو ڪرين؟ هوٽل هيٺ هل، پاڻ ملون ٿا، هل. صاحب تو تين مهانگو ڪري ڏيو نه. هن کي خبر ڪانه. ها خبر ڪونه ٿي يا نئون آيو ئي يا. ڪري ڪري آيو اسين غريب مزدور ماڻهو. يا نئون پاڪستان ڪونه ٿو خبر ڪونهي ڪا يا. پوء سائين تباهي تائين نه ڪري. ڇا جي تباهي؟ ٻيو منهنجي ابي ڏاڏي جي ملڪيت ڪونهي ڪا جو آئون پنهنجي ابي ڏاڏي جي ملڪيت سان توهان مان نه کائيندو ٻيو ڪنهن مان کارائيندو؟ هينئر توهان مون کي کارايو پوء توهان سڀاڻي توهان کي آئون کارائيندو ٻيو جنهن به ڳوٺ آيا ايترا منهنجا ڪروڙ اربون روپيا منهنجا خرچ ٿيا آهن پوء اهو ڪنهن ڏيندو پڻهين ڏيندو يا ٻيو منهنجي ابي ڏاڏي جي ملڪيت ڪونهي ڪا توهان جي ملڪيت نه ٻيو منهنجي چاچي جي ملڪيت ۾ رهندو ٿي يا ڪرايو وڌايو اٿم ته 120 رپيا ليٽر ٿيو آهي انهن کي بچندا 5 رپيا پوء 5 رپيا وڌائي ڇڏيو ٻيو هي ڪرايو نه کائيندي آهي. توهان لاء ڪروڙ ارب روپيا زمينن مان ڪمايو، ڏاڍا ڪمايو، اهو ڇٽو. اسين پنهنجو پگهر ٿا ڪريون، اسين پنهنجي مزدوري ٿا ڪريون. پگهر پوء پگهر، اسان چڱا مڙس ٿي ويٺا آهيون نه هن سيٽ تي. هينئر معنيٰ ڪرايو وڌندو، هينئر پيٽرول وڌندو، ٻاجهري وڌي آهي، چانهه وڌندي، سڀاڻي سڀ ماڻهوء کي وڌائينداسين. ٻاجهري ته لکي اسان جي ستين يا ٻارهين ڀينگ کان ساڳي هوندي هئي. ها ڀينگ بس توهان کي خدا ڏني ڀينگ آهي بس ٻيو. ابا غلطي ته توهان جي آهي نه، توهان ڇا جي لاء مون کي موٽر مان ڇا جي لاء چاڙهيو، هن ته جهليو نه. اسان چيو اسان کي غريبن کي ڪو سهارو ملندو يا اسان جي ليکي اسان ئي پنهنجي گهر جي تباهي ڪريون ماڻهو. ابا سهارو ملندو، سهارو ملندو. في الحال صبر ڪيو، مڙئي ٿورو مال جمع ٿئي، سال ٻه صبر ڪيو، پوء نئون پاڪستان ضرور آڻيندو، پوء تبديلي ايندي، پوء گڏ گڏ وارو ماڻهو ڪروڙا ۾ چڙهي گهمندو، ڳالهه کي سمجهو نه. اسان جا ابا ڏاڏا ڪونه ڪروڙ ۾ چڙهي گهميا آهن، وري اسين ته چڙهي گهمندا آهيون، اسان کي به ساڳيا ئي سور ڏيندا. توکي خبر آهي 22 ڪروڙن آبادي مان اڄ مون کي آمدني گهڻي ملي آهي؟ 130 روپيا. مان 130 روپيا مان نئون پاڪستان هلائيندو. اٺ جا پٽ يا 130 روپيا، ڄٽ جا پٽ 130 روپيا مان پاڪستان هلندو آهيان. مال ئي ڪونهي ڪو، صفا سڃا لڳا پيا، ڀينگيا لڳا پيا، کيسا ميسا مال جمع ته ٿئي پوء ته پاڪستان هلايان. اڄوڪي صبح کان وٺي آمدني مون 130 روپيا ڪمايا، 130 روپيا مان نئون پاڪستان ڪٿان هلندو؟ ڪجهه ٻاٽي کي صبر ڪيو، ڪجهه صبر ڪيو، ڪجهه اسان کي به همت ڪريو، ها همت ڪريو، ڳالهه کي سمجهو نه، پوء پاڪستان ضرور انشاء الله تعاليٰ تبديل ٿيندو. چاچي جهڙا نوجوان ٿيندا، چاچي جهڙا نوجوان ٿيندا، ڪي چئي ٿا نوجوان ٿيندو نه. هينئر توهان مون کي چڱو مڙس ڪيو آهي يا ڪونه ڪيو آهي؟ پڇو ته چڱو مڙس هن ڪيو آهي مون کي، پڇيس ڀلي پڇي ڏسيس. باقي توهان 5 روپئي تي مون ڏي ڀڳا بيٺا آهيو، نه ايندا ڪيو وڃو. اسان صبح واري 130 رپيا ڪمايا آهن، پاڪستان ۾ ضرور ٺهندو.